L'oxyrose, parasitose digestif cosmopolite. L'oxyrose, le réservoir strictement humain, est l'une des parasitoses intestinales les plus fréquentes chez l'enfant. هي نلقاوها بزاف chez l'enfant. وهي parasite كما قلنا parasitose digestif. l'habitat تاعها هو l'intestin. Cosmopolite, هي la fréquence عندها elle est due à un ver اسمه l'enterobiose. les enterobiose من اسمها l'entero هذيك جايه من intestin و vermiculae فيها ver هي دوده. دونك هي كما على بالنا هما les vers هما des némato-éléments. donc l'oxyre هي une ver némato-élément. La fréquence et l'intensité du parasitisme sont plus élevées dans les pays en voie de développement, à faible niveau d'hygiène. Donc, les pays en voie de développement, يكونوا très répandus ثم. Ou surtout, عندهم faible niveau d'hygiène. Elle est ubiquitaire, très contagieuse, معدية بزاف. Peut avoir un retentissement clinique essentiellement chez les enfants. Les signes sont souvent asymptomatiques. Donc نحكيو على les signes تاعها. Bon, نبداو نحكيو على les agents pathogènes تاعها d'abord. Les adultes كما قاعدين نشوفوا قلنا هما enfin في الاول تاعها هما دي نيماتو-إيليمنت. دونك كي تعرف بلي نيماتو-إيليمنت على بالك بلي هي دوده. Donc, l'ostomanie. Les némato-éléments sont des vers ronds et blancs, de petite taille. Les œufs sont incolores, lisses, forme ovalaire asymétrique avec une face aplatée. Possède une coque lisse, épaisse à double contour. Donc, واش حنهزو منا هما des némato-éléments à sexe séparé. Ils pondent des œufs. Les œufs تاعهم incolores, lisses, forme ovalaire asymétrique ou les adultes تاعهم de petite taille. Donc نروحو le cycle تاعها. Les parasites هادو les oxyres هما strictement humains كما قلناها. Donc عندهم donc le cycle تاعهم كيفاش حيكون. Les adultes se trouvent dans l'intestin. On a هما digestifs, des parasites digestifs, parasitoses digestifs se trouvent dans l'intestin. Les adultes تاعنا يخرجوا من l'intestin دير la migration تاعها وتخرج وتروح la marge anale. Bon, كيما قلنا باللي les adultes تاعنا ميغر من l'intestin يخرجوا la marge anale ويبيضوا البون les œufs تاعهم وتعاود enfin في الليل تعاود تدخل. واش حديرنا ديك لي فيغ هادوك يخرجوا la marge anale حي بروفوكيونا دي بروريت. دونك لونفون هذاك تاعنا ولا الطفل هذاك الطفل الصغير رايح يجيوه حكات هكا. دونك لونفون تاعنا il se gratte l'anus. من بعد كي ينوض ولا باغ اكزومبل في الليل ولا ياكل لي زوف تاعو لي زوف تاع البارازيت تاعنا رايحين يلصقوا في يديه. دونك هو كي يلوح يدو في فمه رايح ياكل لي زوف هادوك. لي زوف تاعنا هادوك رايحين يدخلوا للاستوما وين راح تصرى لهم لوكلوزيون. La maturation تاع les œufs تاعنا في la marge anale au bout de 4 à 6 heures. Donc l'œuf embryonné راح تدخل التوب ديجاستيف تاعو وين رايحه تتفقس ويرجعوا des adultes mâles et femelles. les mâles et les femelles تاعنا رايحين يتزوجوا et
ومن بعد كي يتزاوجوا الفيميل رايحه تقتل لو مال وتبقى وحدها ليبرمون في التوب ديجاستيف. هادو لي بارازيت ما ne s'attache pas في الميكوس duodenal ولا intestinal، حتبقى ليبرمون ديبلاس ليبرمون في التوب ديجاستيف. وفي الليل في الليل رايحه تخرج من دير ميغراسيون تاعها وتخرج في تخرج لا مارج انال وين رايحه تبيض لي زوف تاعها وتعاود ترجع. الغدور تاعها ما تعرفش انفا بارفوا ما تعرفش كيفاه الطريق اللي مشات عليها ما تعرفش ترجع ليها. سي بور سا بارفوا تغلط في لي زوريفيس وتدخل في دي زوريفيس مش ابار لانال ابار لانوس انفا. سي بور سا دوك من بعد كي نعودو نحكيو في لا كلينيك لي سيني كلينيك تاعنا نلقاو راح تبروفوكينا هذه الروتور تاعها راح يبروفوكينا دي ديغا بزاف. انفا دوكا نكملو مع لو سيكل تاعنا. دركا لو مود دو كونتاميناسيون لو مود دانفيكسيون تاعنا ولا الكونتاميناسيون تاعنا عندنا فور تايبس. عندنا اوتو انفيكسيون. لوتو انفيكسيون باسكو الطفل الصغير ولا لو سوجي تاعنا رايح كي تصرالو البريوريت لوسك il se gratte l'anus رايح يهزو في طفاراتو ولا في يديه ومن بعد كي ينوض صباح ياكل ولا ما يغسلش يديه كي ياكل ويدي كل شيء رايح يعدي روحو. هذه لوطو انفيكسيون. عندنا الغيترو انفيكسيون. الغيترو انفيكسيون هي لي زوف تاعنا اللي يتهزوا في اليدين واللي يبقاو في الانوس رايحين يبيضوا كي رايحين يتفقسوا كي رايحين يتفقسوا يعاودوا يديروا الروتور ويدخلوا من لانوس ويطلعوا للتوب ديجاستيف. دونك هذه ريترو انفيكسيون. عندنا لينالاسيون. دونك لي زوف تاعنا رايحين يقعدوا في الحوايج يقعدوا في ليزار يقعدوا في السرير تاعو يقعدوا بارتو. دونك الطفيل تاعنا مثلا تنشر لا فام تنشر حوايجها ولا كابابل يتشموا ولا يدخلوا لينالاسيون بار لينالاسيون. دونك الكاتريام ميثود تاع المود انفيكسيون مود انفيكسيون هي ايتيرو انفيكسيون. الايتيرو انفيكسيون هي كيفاه يكونتاميني السوجي تاعنا المريض يكونتاميني الناس اللي معاه. دونك هو كي ينوض صباح يهز الكاس يهز الاخر يخلي لي زوف تاعو بارتو. دونك في ليزار في الحوايج بارتو يخليهم. هذه دونك عندنا 4 مود دانفيكسيون. اوتو انفيكسيون ريترو انفيكسيون inhalation ou hétéro-infection. C'est pour ça هذه البارازيتوز هذه تنفكتي سورتو الولاد الصغار وتكون لكن مرض بها واحد لا فامي 100% لا فامي تاعو كامل مريضه بها. كي يجيك واحد وتلقى عنده لي اوكسيوروز دونك لا فامي كامل راهي مريضه. يروح المدرسه ليكول الكلاس تاعو ولا كامل مريضه دوفيس باسكو هي ليه تعدي. دونك لو دياغنوستيك تاعنا enfin le mode de contamination d'abord ça mode de contamination كيما حكينا قبيله portage à la bouche des doigts souillés دونك يهزو من ضفارتيه ياكلها. دونك هذه هي لا غوند البارت الغوند الميثود الطريقه الكبيره بزاف اللي يعدي بها روحو والولاد اللي معاه. دونك الميثود دوزيام لا كونتاميناسيون فاميليال اي ان ميليو سكولير. contamination تاع لا فامي تاعو الميليو سكولير تاعو لا ترانسميسيون انديريكت par les intermédiaires des objets ou aliments contaminés. مثلا يقيس حاجه والاخر يهزها. La transmission par inhalation des œufs embryonnés dans les poussiers est possible. Donc l'inhalation est possible.
درك نروحو لا كلينيك. En général, le prurite anal fait l'essentiel du tableau clinique. Donc كي يجيلك طفيل ويقول لك باللي عندي prurite، donc اول حاجه prurite anal، اول حاجه تجي في راسك هي l'oxyrase. Elles sont présentes surtout le soir au coucher et la nuit. Donc كي يقول لك prurite وقتها surtout في الليل. C'est pour ça هذه prurite هذه ولا حدير له trouble de sommeil. donc الطفل يرقد مش كونسونط، يرقد مش مليح، ما يشبعش رقاد، يدير له لي كوشمار، عنده irritabilité، insomnie. هذا ما يخليه دونك ما يكونسونطريش غدوه par exemple le matin في ليكول تاعو ولا. عندنا des troubles aussi des douleurs abdominales et des diarrhées. L'examen clinique تاعنا peut montrer des lésions de grattage au niveau de la marge anale. donc كما قلنا لي فيغ هادو تاعنا قادر كابابل ما في الروتور تاعهم كيبغاو يعاودوا يرجعوا للجب ديجاستيف ما يعرفوش كيفاش يرجعوا، دونك كابابل يدخلوا في لي زوريفيس الاخرين. دونك كابابل تدخلنا في الفاجين، كابابل بروفوكينا des inflammations، capable تدخلنا في المياه، تبروفوكينا دي ديغا داخل في لافيسي، في ليسونسيال كي تدخل راح تبروفوكينا دي ديغا في لي زورغان تاعنا. دونك شي لي في ولا شي لي فام capable تبروفوكينا دي فولفو فاجينيت parce que à cause d'un grattage intensif ou accompagné parfois par exemple une infection urinaire مثلا تبروفوكينا دي سيستيت. باسكو لي فيغ تاعنا هادو رايحين يكونوا هازين معاهم لي باكتيري اللي كاينين في لو توب ديجستيف ويديبلاسيوهم معاهم في l'appareil urinaire ou في l'appareil génital. donc واش حنلقاو ثاني؟ حنلقاو des atteintes vulvaires sont décrites chez les filles parce que le grattage à cause du grattage est capable même ديرنا appendicite. donc دوكا نرجعوا لو diagnostic biologique. رايحين نلقاو une hyperéosinophilie sanguine modérée peut être constatée en fin de période d'incubation. رايحين نلقاو une hyperéosinophilie. l'examen macroscopique montre في l'examen donc les cells تاعنا واش حنلقاو فيهم، capable نلقاو فيهم les œufs و capable نلقاو فيهم les adultes. mais هذه rare باسكو علاه باسكو دوكا l'enfant تاعنا الفيغ تاعنا elle pond les œufs تاعها في l'anus donc كي ماهيش قاعده تبون فيه في لي سيل donc c'est pour ça ما نلقاوش في لي سيل les œufs. donc في لي سيل capable نلقاو les adultes en résumé capable نلقاو des vers blanchâtres في la marge anale ou là dans les selles ou même sous vêtements même في les vêtements. mais les œufs rarement وين نلقاوهم في لي سيل. دونك كيف رايحين نديرو ليكزامان تاعنا، كيف رايحين نديرو دياغنوستيك تاعنا لا ميثود دو شوا هي انه عندنا لا تكنيك دو روبون اديسيف ترانسبارون. عندنا روبون اديسيف نمدوه للباسيون تاعنا باغ اكزومبل ندوه المو ولا ليسونسيال. كيف التكنيك تاعها انه لو بون ماتان قبل ما يروح للتواليت، قبل ما افون لا تواليت و افون ديفيكاسيون باسكو علاش دونك كون يدخل للتواليت رايح ينظف روحو دونك لي زوف رايحين يطيحوا في لي تواليت. سي بور سا نقولوا لها لو بون ماتان تهز هذاك لو روبون اديسيف، تهز منه الطرف و تابليكيه في لا مارج لا ريجيون هذيك انال لا ريجيون انال. ونقول لها انفا مش مره ولا زوج، دير 6 مرات ولا باغ اكزومبل بقيس ما دير
بقيس ما تقدر تابليكي هذاك الغوبون بزاف وتعاود دير لنا دي غوبون بزاف بقسمه مليحه باه ناسيوريو بلي تهزوا لنا لي زوف مع الغوبون. دونك و الغوبون تاعنا قلنا ترونسبارون و نابليكيوه الغوبون تاعنا نابليكيوه في دي لام و pour être examiné au microscope و نديوه لابوغاتوار. مي مش ديما كابابل نديتكتيو بالميثود هذه لي زوف كابابل هو يكون مريض صح ولا ميثود هذه ما تصلحش. دونك ماشي لا سيرتيتود مدنا لا سيرتيتود اكزاكت. دونك البروغيت كيقول لك طفي البروغيت و نوكتورن دونك تمدلو لو تريتمون تاعو. لو دياغنوستيك سيرولوجيك n'a pas d'intérêt هذه متفاهمين عليها باسكو لا سيرولوجي هي ليتود دي سيروم وكم حنايا لي فير تاعنا راهم في التوب ديجاستيف دونك ما عندنا حتى اونتيكور اللي راح être sécrété ou la produit في لو سيروم. دونك لو تريتمون تاعنا كيما كامل نيماتود حنمدولو لي زالبندازول و لي فلو بندازول. دونك لو تريتمون تاعنا لازم نمدوه لا فامي كامل ونمدوه لونفيرونمون تاعو العباد اللي كامل اوتور دو لوي. نمدوه اوسي نمدوه التريتمون تاعو رونوفلي 21 جور après la première prise parce capable sera le auto infection donc les œufs تاعو donc عنده دي œufs ولا par exemple في الغطاوات ولا مازالوا كاينين لي œufs donc لازم après 21 jours نزيدو نعاودو له التريتمون. Pour prévenir les réinfections, traitement de la famille vivante au contact du patient. La famille كامل soit être traitée. Changement du linge et de la literie le jour du traitement. Donc لازم نشانجيو الغطاوات ونشانجيو كل شيء نهار ملي يبدا التريتمون لازم كل شيء يتشانجا باسكو كابابل يكونوا مازالوا فيه لي زوف تاعو. لافاج دي مان و لازم نحفزوا على ليجيان بيرسونيل لازم يكون ليجيان بيرسونيل. دونك نمدوا الاولاد الصغيرين نقول لهم ماتهم يلبسوا لهم حوايج قل منهم باسكو باه ما يخليوهمش الحوايج اللي قل منهم باه ما يخليوهمش يحكوا رواحهم كي دير لهم البروغيت ونحيو لهم كوبيو لهم لي زانغل تاعهم ونديروا لهم ولازم لافاج ديما قبل الماكله وابري ديفيكاسيون. وهكا كملنا. ميرسي.